اس ویڈیو کو لائک کریں، ہمارے چینل کو سبسکرائب کر بیل آئیکن ضرور پریس کریں ہماری نیو ویڈیو سب سے پہلے دیکھنے کے لیے۔ ساݙے پیریں گھنگرو شوق دے ہن، اساں نئیں تھکدے جتھ کتھ نچوا۔ ساݙے پیریں گھنگرو شوق دے ہن، اساں نئیں تھکدے جتھ کتھ نچوا۔ بھانویں مسجد ڄل، بھانویں مندر ڄل، بھانویں اتھ نچوا، بھانویں اتھ نچوا۔ اساں نچݨے تیݙیاں انڳلیاں تے تھتھ نال، بھانویں بے تھتھ نچوا۔ تیݙے ہتھ جو ارشد آ ڳئے ہاں، تیݙی مرضی اے ساکوں جتھ نچوا۔ ہک تیر لڳا وچ سینے دے، کوئی خبر نہیں جو کئیں مارے۔ ہک تیر لڳا وچ سینے دے، کوئی خبر نہیں جو کئیں مارے۔ میݙے سنگتیاں آکھیا پکڑ گھنو اوں ظالم کوں اے جئیں مارے۔ میݙے سامݨے غیر جو گزرے ہن، میں آکھے یار انہیں مارے۔ اتوں چن شاکر دا پہنچ ڳیا فخریج کے آہدے میں مارے۔ تے میݙا پیر فرید ہک پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ میݙا پیر فرید ہک پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ میں اکھیاں نوٹ کے ٻاہنی ہاں، میݙے ٻاہݨ توں پہلے ول آوے۔ ݙر لڳدے بھاݨے بھک تے ہن، بھک ڈھاݨ توں پہلے ول آوے۔ تے متاں طارق ڄٹیاں ݙے گھنن، ہنج وہݨ توں پہلے ول آوے۔ تے حالات بدلدا ݙیکھ کرئیں توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ حالات بدلدا ݙیکھ کرئیں توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ کے جیندا ہاویں کل، اڄ ݙیہدا ہی نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں حق تاں نئیں اے ڳالھ پچھاں، پر پچھدا سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نویں لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں تیکوں کیا تھی ڳئے؟ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھانویں پا اچ پا، بھانویں سیر اچ پا۔ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھانویں پا اچ پا، بھانویں سیر اچ پا۔ پا چن دی چٹی چانݨی وچ یا رات دے سخت اندھیر اچ پا۔ پا دشمن دی کہیں فوتگی تے یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ راہ رلدے شاکر کنگݨ ہیں، بھانویں ہتھ اچ پا، بھانویں پیر اچ پا۔ تے توں حکم تے کر روح نچ پوسی، جیویں نچݨ دا ہوندے ڈھنگ نچسی۔ ہر تان تے تن دا رقص ہوسی، ٻانہہ ٻانہہ نچسی، ونگ ونگ نچسی۔ جیڑھے رنگ آکھیں ہوں رنگ نچسی، بے رنگ آکھیں بے رنگ نچسی۔ تے بھانویں شمسو آکھ انگاریاں تے، لوں لوں نچسی، انگ انگ نچسی۔ تے جݙاں ڈھاہݨا ہا وت ہوݙ کیہاں، جب گرنا ہی مقدر میں ہے تو پھر ناز نخرہ کیسا۔ جݙاں ڈھاہݨا ہا وت ہوݙ کیہاں، پھر ہوندے تھی اݨ پھر ڈھہہ پئے۔ باوجود اس کے کہ طاقت رکھتے تھے، لیکن طاقت رکھنے کے باوجود ہم گر گئے۔ جݙاں ڈھاہݨا ہا وت ہوݙ کیہاں، پھر ہوندے تھی اݨ پھر ڈھہہ پئے۔ ایں ساوݨ کجھ نئیں سوبھ ݙتی۔ کݙاں چھت ڈھے پئی، کݙاں در ڈھے پئے۔ تھاں تھپے کیا محفوظ کروں، کل ستریں سودھا گھر ڈھے پئے۔ رت چوڳ وٹاوݨ آئی شاکر، ساݙی چنج پک پئی، ساݙے پر ڈھے پئے۔ تے توں یاد رکھیں سکھ سفریں وچ، توں یاد رکھیں سکھ سفریں وچ، کوئی شے پئی کھٹ میں یاد آساں، یا ثابت شے کوں کہیں حیلے لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں، یا شام کوں ولدے پکھیاں دا ݙٹھو کہیں جا جٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ جوڳی سئیں ہتھ ݙیکھ کے ݙس ہے پیار دی تاک لکیر کتھاں۔ ول وسݨ دے بارے کیا لکھدے میݙے مالک دی تحریر کتھاں۔ سکھ صحت تے قرب کمال کتھاں، میݙے خواب کتھاں تعبیر کتھاں۔ اڄ طارق نقشہ ایں چھک ݙے، اوندے پیر کتھاں ساݙے نیر کتھاں۔ جوڳی سئیں ہتھ ݙیکھ کے ݙس ہے پیار دی تاک لکیر کتھاں۔ ول وسݨ دے بارے کیا لکھدے میݙے مالک دی تحریر کتھاں۔ سکھ صحت تے قرب کمال کتھاں، میݙے خواب کتھاں تعبیر کتھاں۔ تے اڄ طارق نقشہ ایں چھک ݙے، اوندے پیر کتھاں ساݙے نیر کتھاں۔ جی میرا جانیاں۔ جی جانیاں، اے ساݙے اڄ دا ݙوہڑا زون، آپ نے سامݨے ساݙے نال نال دنیا عشق و جنون۔